رمضان مواسم خيراتي وهدى صبر ومواساتي. رمضان أذان منتظر، رمضان أصالة عاداتي. Inshallah walitti deebinee, assalaamu alaikum warahmatullahi wabarakatuh. Itti aansinee waa'ee gartee hamarraa dubbannaa. Hamti tun soomana ni balleeysti moo hin balleeystu waan jaama. Irra guddaa gartee ulamaa'iin khilaafu bayna aljumhuur ulamaa, jumhuurri ulamaa'ii fi khilaafa gartee ulamaa'ii gidduu jirtu. Jumhuurri ulamaa'ii waan jaan soomana ni hir'isa malee hin furuu jaan. ولكن عائشة أم المؤمنين في أبو عبيدة بن جراح وكذلك ابن حزم الزاهري، akkasumatti ammaas Sheekh Muhammad Walloo, warri kun gartee zaahirri gartee namni nama hamatu soomanni isaa duraa badaa jedhan. Warri duraa bada je'ee fi kan duraan badu jedhu eenyu daliilli isaanii irra jaba, ragaan isaanii ka eenyutu irra jaba ta jettu. Ragaa warra gartee soomanni duraa bada jedhu irra badaa irra gartee jabaadha. Walaakin immoo jumhuurri an daliila isaanii, daliila gartee isaan qopheeffatan mee gartee waliin ulaalla duuba. Awalan dura gartee al-ghiiba, hama jechuun maal jechuu? Rasuulli salawaatu rabbi islaamu alayhi sahabaa isaa wal qabeeti, atadruuna mal ghiibaa jeen, hama jechuu tana beeytanii jennaani, allahu wa rasuulu aalam, rabbumaa fi rasuulaatu beekaa jaaniin. Kana duuba gartee waan jeen rasuulli salawaatu rabbi islaamu alayhi, al-ghiibatu jee dhikruka akhaaka bimaa yakrah, obboleessa kee dubbachuu waan inni hin feeneen. Qiila yaa rasuulallah kaana fi akhi in kaana fi akhi, yaa ergamaa rabbi janiin, yaa rasuulallah, in kaana fi akhi ma aquulu, yoo obboleessi kiyya kun waan inni qabu yoon jeeyo jennaani. Qaala waan jee rasuulli salawaatu rabbi islaamu alayhi, in kaana fiihi maa taquulu, yoo waan inni qabu jette, faqad ikhtabtahu, isa hamatte, yoo waan inni qabu dubbatte isa hamatte isa duubaan. وإن لم يكن فيه ما تقول، يوم وان إنين قمن جت، فقد بهته، بهتان كجيب قدان رخيص. والبهتان هو الظلم العظيم، بهتان كجيب قدان مرة خاون ظلمي قدو. إذن حتى في كلا الأمرين هالا لجوتو نمني خون قرتي ظلمي جلان بو، يوان إني قبو يتي إسا دوبا همته، يوان إنين قمن الرخيص إسا دوبا كجيب قرتي بهتانا cubbuu guddoo irra jechuudha. Rabbi subhaanahu wa ta'ala waa'ee hamaa kana ni dubbate. Qaala ta'ala وانجي رب العزة والجلال، يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن، الرقود غرتي سيارة فقادا، إن بعض الظن إثم، قرين سيادة دلي، ولا تجسسوا، ولن بساسنا، ولا يغتب بعضكم بعضا، قرين كيسا قري كيسا ولنمتنا، أيحب نجالة أحدكم تكون كيسا أن يأكل لحم أخيه ميتا، فون أبليسا إسا بختي إسا دوئي، أبليسا كي دوئي فون إسا نياتا، نفون نما دوئي نياتا، نم تكون نياتو فون نما دوئي نم نياتو نجرو، فكرهتموه، نجبتا، واتقوا الله إن الله تواب رحيم. إذن وأنجي ربي سبحانه وتعالى، ولا يغتب بعضكم بعضا، قرين كيسا قري كيسا نمتين، أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا، تكون كيسا نجالتا فونو بليسا نياچو. تناف دوبا قرتي أبي عبيدة ابن الجراح، أبي عبيدة بن الجراح رضي الله عنه وانجي أشار إلى أن الغيبة تضر صيام بالصيام، صومن نما همچو صومن ركو في داجي. وقد حكي أيضا عن عائشة أم المؤمنين، جتشخنا الشيخ محمد ولون ذخيرة العقبة، كتاب سا ذخيرة العقبة خيزتي شرحي نسائر التفيدة. أبي عبيدة بن الجراح وانجي همتي صومن الركوفيتي، عائشة أم المؤمنين اللي نكزت رضي الله عنها، وكذلك إمام الأوزاعي اللي نكزي، الغيبة تفطر الصيام، صومني همتي صومنا نما درا فرتي، وتوجب عليه القضاء. Qadaa baasuu qabaa namni nama hamatuu je. Warri kana jee sahabaarraa Aisha ummul mu'miniin, Abi Ubaydah ibn Jarrah وكذلك إمام الأوزعي أكن جان. قال حافظ ابن حجر وان جي أفرط ابن حزم الزاهري، ابن حزم الزاهري نفي دي جتشغنا إيغا كنو صحابان إرقما ربي كان جان رقا وجي دليلا وجي نمني قرتي صومنا خيسا نما أمتي صومن نسان نفر مجئ لفخاي أينيو ابن حزم الزاهرين. ويتخنا دوبا قرتي حافظ ابن حجر الأسقلاني وان جي ابن حجر الأسقلاني أفرط ابن حزم الزاهرين دانغا تركان فتيجي فقال يبطله كل معصية معصيان شفتي قرتي متعمد معصيان دلين بيخاد لغن شفتي صومنا نبال استجي تنافو سري متي جئت درتي رادوبتي ابن حجر الأسقلاني يجو. ويتخنا جمهور موانجان إن حملوا النهي على التحريم دورغانتون حرام مادا فلا يرفس ولا يجهل حديث جوفي من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه. نمني قرتي من لم يدع قول الزور جتشي قرتي نمني قول الزوري حما كيس جر من لم يدع نمني ديفن قول الزور جتشي أبودا رجاج أبونا من ربه نما عملتو نمني ديفنه فليس لله حاجة أن يدع طعامه وشرابه ربنا حاجات تنقبو. جمهور وان يعني حديث خنان حملوا النهي على التحريم حرام ما دمله إن بل ليسو قرتي فون نما عملتون صومنا بل ليستو جان جمهور علماء واني صومنا بل ليسو ما لأنني وان ياتني في وان لغني في والكنمتي سالا قفا جان. ويتخنا الشيخ محمد ولو وانجي أما دعوة حافظ ابن حجر همنا قرتي ابن حجر أسقلاني جي ما قال ولا ابن حزم الزاهري بالإفراط غير صحيح. أفرط ابن حزم يجوز سريمتي مالف جنان ابن حزم الزاهرين كيف يقال لمن قال بما اقتداه الظواهر ظاهر حديثة إيغا قرتي صومني نبدا إيغا جي ظاهر حديثة قرتي كسنما قرسيسا جي حديثني ظاهر خم نمي نما أمتي فون الكيسا خيسا ملتي جرا ni ملتي حديثني نجرا وانجو سنرد قرتي شيخ محمد ولون دليلات تجرا رقات تجرا تنافو. والحاصل أن مذهب الجمهور هو الذي يحتاج إلى دليل مذهب جمهور رقات يا جماعة رقاء فدتني نمي نما أمتي صومنا بل خيسان جان صومني بدا مال دليل فتن جنان ورّي قرتي صومني بدا جي حديث خنا فدليل فتن حديث قرتي رواية أبراني عبد الله بن مسعود وديسي وانجي قال وانجي كنا عند النبي صلى الله عليه وسلم ارجما ربي بيرة الله فقام رجل قربان تكو خير عبتي ديمي قربان تكو خير ديمي فوقع في رجل من بعده سبو دا قرتي إسامته مال جي فقال النبي صلى الله عليه وسلم وانجين تخلل ويتا قربان كي به خير به بيجزين نقطه وان جاني رسول برتاني صلوات ربي السلام عليه بر يا رسول الله قربان كن يو نتي غرتي يابدو جنن ملي يابتو نيادو جنن ملي سنياتو يا بيس غرتي نتي فيادو جنن ملي فياتو جناني اغتبتم جين ابو احمد جين تخلل الكيف قوتي جي رسول صلوات ربي السلام عليه فقال وان جي قربان مما اتخلل مال الراين غرتي الكيتي اوقتا ما اكلت لحما انفون نياني جين قال وان جين انك اكلت لحم اخيك فون أبليس خيتي نياتي ألباني نديس خنا سيا شيخ محمد ولولين سيا إذن دوبا غرتي إلكين فون إساج دوخون ولا الفون جي غرسيسه رسولي صلوات ربي السلام عليه. إذن نمني نما أمتي فون غرتي إلكي إساج دوان بوف أكاسيتي أرغمي جرا صومني نبدا جان دوبا غرتي ورّي صحابة را ورّي كزي جمهور غرتي لكي بدو وني صومنا بليسو نياتا في دوغاتي في والقنمتي سالا قفها جاني ديدني ولكن دليل ثاني إن قرر دليل ورّا قرتي صومني نبدجي حديث خنا دليل فتن حديث نبرار النجرا إن شاء الله يرو برا ولد ديبنا. السلام عليكم ورحمة الله وبركاته.